الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم صل على محمد آل محمد وعجل فرج آل محمد باواز بلند صلوات بسم الله دعائے وارث زمانہ تہاڈا ٹرویا قبول فرما بانیان سادات عظام دا پر خلوص اہتمام بارہواں شہنشاہ اپنی بارگاہ وچ قبول فرما مومن مومنات جو بیمار ہیں مالک صحت دے مرحومین دے اللہ پاک درجات بلند فرما بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے بادشاہ دا ظہور ہوئے بی بی دا گھر وسے تواریاں ساڑیاں اکھاں دیکھیں سلوات پڑھو میں ذکر پاک شروع کراں بابا بابا ایک تھوڑا ہی میں پھیر تھوڑا باز کھول اچھی سلوات پڑھو بھائی سارے بیٹھے ہو أعوذ بالله اسمي العليم من الشيطان اللين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات نہیں جلی صلوات پڑھی میں اونچی پڑھو مہربانی کرو الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات مهرباني بھائی وعلى أخيه ووزيره وخليفته وابن أمه أمير المؤمنين صلوات وعلى سيدة الجليلات مقدسة طاهرة المطهرة عالمة الأملة صديقة الكبرى المدفون تسرى لدى دفنوي دليوي راتاي تاري بچڑے جیون والمغصوبة جهرا لدى لطي چتا دي آئی سيدة النساء العالمين کمل کر کے صلوات میری لاش رچا میں اکبار نہا تے عباس نے روح الوایا میں دہداریاں ٹیک تلیاں تسا اوکھا اکبار ٹھیک ہے ٹھیک ہے بچہ ٹھیک ہے ٹھیک غالی آدم میری لاش نہ جام
میں اکبر نہا تے عباس نے روح الوایا میں دہداریاں تے کتلیاں تسا آکھا اکبر اللہ تو وسطہ رکھے تھوڑی بچڑے جیون اللہ سید علی رضا شاہ صاحب دے
سید باقر کاظمی شاہ صاحب دے درجات بلند کرے صدقہ اے ذکر حسین دا بابا جی کئی یادن کربلا 9 لاکھ ہے کنا لکھا ہے 6 لاکھ ہے کئی یادن 3 لاکھ ہے کئی یادن 80 ہزار ہے آخری روایت 35 ہزار تائیں لکھی ہے صاحب مقاتل جتنے ہن یا او جان دے یا او جان دے جنہ کوئی نہ کٹھے بابا جی میں چشم دی تلا جو میں قسمہ دے ہاں ہی گزارے سمیں کو مجازے جتنے ہن آئے غازی واسطے آئے تواڑے بچڑے جیون لو لفظ تے حکمین بابا جی دا حکم آئی تعمیل حکم ہو گئی بابا میں 2019 جڑا والے جنوری دے مہینے وچ مجلس پڑھدا پیا میں سرکار عباس میلے کپڑا والا ایک ملنگ میرے اگو اٹھا بابا میں سمجھے بہر ویندا ہے او گھنٹ روپی میں کو دے سید زادہ واقعہ ہے جناب یوسف تو بعد بھیراواں دے بھیراواں تو اعتماد اٹھ گیا آدھے جائیں بھیراواں دے اعتماد بحال آکے تنوں دا نام عباس ہے چپ کر گئے وے میں بسم اللہ کلام آؤں بس میں ایتھوں شروع کراں چاچے دے ہتھاں تے بوسا دے کے ادی ایک کس گئے ایک بستر بیماری تے ہے بے دے پینگے چ آخری ساہن میرے پیو دی نسل مکدی آئی پانی گھننا غازی پاک شہزادی کوہان اللہ کے ادن میں پابند آؤں چاچا پابند ہے غازی آدھے کوئی آج دا کلاں دے پابندی وے آدھے 40 ہجری دا 40 ہجری تو گھن کے ہن تک دی میں اپنی داستان سناواں میرے درداں دی ایک کتاب ہے غازی آدھے صبح تو گھن کے ہن تک دی میری غربت سن 11 دفعہ گیاں تیرے بابے کول سجے ویندا کھبے دے دے کھبو ویندا سجے دے دے تھوڑا باز کھول بھائی میں دویاں قدمہ تے لین میں آکھے ماں دی عزت دا واسطے چلو میرے نال نہ بول لیکھ تے میں لو چاچا وقت غازی آدھے تیرے پیو میرے گال بہی پہین داڑھی میری چمدہا دے دھا نجف دعا تارے بچڑے جیون بسم اللہ میں تیرے بابے کو روندہ برداشت نہ کر سکدا میں کو کچھ نہ میں بسم اللہ کر ہتھا تے بوسا دے کے دیئے چاچا او بابے میں دھیاں میں بندیاں میلا جلدیاں نال گھنا رہنیاں اجازت وقت پانی گھنا سے سرکار آدھن ہاں اجازت توں گھنا رہے چاچے دوا دے پانی گھن آسان تا آسان ورنہ میں خیمے ناس بسم اللہ چاچا آؤ میں اجازت گھن لے ماں اے سرکار آدھن انج نہیں میری یہ دو شرطیں چاچا حکم غازی آدھے پہلی شرط میری تیاری تسان کراؤ میں آکھن جو گاہوں میں تیری دھی گھن نہیں ہے بابا جی دوجی شرط سن کے ہو نہیں سکتا بندہ ڈر ہوئے اے دھی دیاں چوٹیاں چمکے آدھے میری دوجی شرط ہے تیرا بابا میں کو ٹورے روے نہیں چپ کر گئے وے آدھے یہ چاچا ہوں من آجڑا وسیچ ہوئے توں کسن منے ایسا رو ہی نہیں سرکار آدھن میں تیرے بابے کو روندا برداشت نہ کر سکتا آدھی یہ وعدہ کوئی نہیں میں کوشش کرے سا بابا نہ رو سی چاچی اممہ جی آکھی چاچی اممہ علم گھن نہ ہو بی بی دی حد تھا تے علم آیا چاچے کو دے ہو غازی آدھن نہیں تو ساں دے ہو اپنے حد نال چاچے دے حد تے علم چاچی اممہ مشک گھن نہ ہو بی بی مشک گھن نہیں چاچے کو دے ہو سرکار آدھن تو ساں دے ہو بابا جی ڈوریاں نہ پیاں چاچا اے مشک غازی آدھے میں کو پواؤ چاچی دے پاس لے کیا دی اممہ میں چاہو میں چاچے کو مشک پواؤں غازی آدھے چویج کے نہیں میں جھکداں تو پوا آدھی یہ جھک نہیں میں زمین کو آدھیاں بلند تھی سی تیرے چپ کر گئے غازی آدھے کوئی شک نہیں تھی سی بلند جو تم حسین دی تھی ہے لیکن وفات حرف آدھے میں جھک ساں بابا آدھے اتنے جھکے نہ ڈوئے اتبی بی مسوم آدھے قدم آدھے مجھ لینس چاچک مشک پوئی اس دو جے خیمت دو بھینی جتھے ایک بھائی دے گال بھائی پاکے
نا جنت الفقی دے پاس مو کر کے ادھی لما سائیں دا کیڑا کیڑا ادھار لہاؤں اے جو ایدہ وفادار ہے سالہ توارے بچڑے جیویں تو سا بس چاچا آگوں بی بی ہے پچھو غازی عباس ہے پچھو 83-84 یتیم ہے اتھائیے بابا جی تھا بابا بیٹھا سا بابا جان سلام بادشاہ تلیاں ٹیک کے اٹھن فرمیندن بیٹا میرے لکھ سلام بابا جان میرے واسطے اٹھے ہو فرمیندن اٹھا تیرے واسطے آن دھی سمجھ کے نہیں چار سال دی بطول سمجھ سالت والے بچڑے جی بیٹا کیویں آئے وے بابا جان اجازت گھن لئی کہیں دی چاچے دی کن ٹرے دی دریا تے کیوں پانی گھن لاوے سیدہ دے پیاس لگی آئی میں کوثر منگا دینا بابا علی اکبر تو بعد میری تس تمک گئی ہے سیدہ دے پیاس کوئی نہیں بابا نہیں پانی کہیں دے واسطے ضرورت ہے یادی علی اصغر واسطے سیدہ دے وات دسو کہیں دے واسطے علی اصغر واسطے غریب دے ایک دفعہ وات داس بابا جان علی اصغر واسطے سیدہ دے کے لگ دے علی اصغر بابا جان بھیرا سیدہ دے پیارا لگ دے آدھی ہائیں بابا بھیرا پیارے نہیں ہوں دے سیدہ دے تے کوئی ہر کہیں کو بابا جان بھیرا ہر کہیں کو پیارے ہوں دے سیدہ دے 6 ماہ دے یا 32 سالان دے بابا جان بھیرا ہر حال پیارے ہوں دے غریب آدھے میرو دیکھ جدہ دھی جتھے پیو روندہ کھڑائی ہتھا دے بوسرے کیا دھی اجازت ردے رو نہیں میرا وعدہ تن ترسی نروسی غریب آدھے کیویں نروہاں دھیان نال ٹورے تیڑا پینگے چے میرا جرنائے لے تیڑے چاچے زین چھوڑ دی جڑے دور پائی کھڑی لوگ لہا گل سنے میں بسم اللہ کرم بابا میں بسم اللہ بابا جان مہربانی فرماؤ بھیرا دو رچھنے علماء علماء دو دھیٹ ہو رہے ہیں کو خالی نہ بلیں دے اے پہلی وجہ ہے خالی ولی ہوئی ماں دی دھی ہے دو جی وجہ ہے ہون تو گھن کے قبر تاکی خالی بلن ہونے 2 گھنٹہ بعد دیکھیں اکھنے میرے بابے کو نہ مارو ہندی کہیں نہیں منن 2.5 گھنٹہ بعد اکسی چلو مارو پیاسا نہ مارو ہندی کہیں نہیں منن 3 گھنٹہ بعد ہی آکھنے تسن لہاؤ میں آپ لہا دینیا اندھی کہیں نہیں مننے لیکن المالا تو جاننا ہے تیرے زامن میں نا جی بادشاہ غازی میں تے کو نہیں ٹولنا بادشاہ تے میں کو کہیں ٹولنا ہے سیدہ دے خیمہ چون تے کون ٹولنا ہے جڑی تیری آس تے جنگلہ چوری ودی ہے اجازت دے ویچا خیام دے پرلے پاسو میدان ٹورونے میں کو ملن نامے میں راضی ہے باو جی صاحب مقاتل لکھ دن 7ویں کناوت دے دارت غازی دویں اتمتے تے رکھیا دن تطہیر دے پردادار میرا آخری سلام تو سا چپ کر گئے ہو صاحب مقاتل لکھ دن بی بیاں کو جوانہ دیا موتاں بھول گئی ہیں کوئی اٹھئے برباد مدینہ بھئی اٹھئے سوئے مدینہ اچانک غازی رٹھے تا مسافرہ شام پہ آنے پہلے دے دے کھڑے ہیں بی بی ہیں تو اچانک غازی دی پوزیشن اے بڑی ہے بی بی سامنے غازی جی سین المحلہ جی مرشزادی بی بی آدھیے تیرے نالا سین حکم کرو بی بی آدھیے میرے ریکھا دے میں کوئی حسینہ بطول دی دھی تو ارے حسن حسین ریکھ سکدن میری جرتے بی بی آدھیے میرے حکمیں میرے ریکھ غازی رٹھے کن میں نے دریاتے کیوں پانی گھنن بی بی آدھیے پوچھیں جی توارو بھیجنے بی بی آدھیے بات ہوں دی مرضی بن گئی میں ہوں دی مرضی مخل نہ تھی دی جان دا تو ہیں علم کوئے کل اسا منڈائی شام تو ہیں میرے بابے دی شبی آج تک میں تے کو گھوڑے تے سوار نہیں دیتا گھوڑا منگا زین اچ بہتور میں تیری کانڈ دیکھا وات میلے ماشر کن بابا غازی گھوڑا گھن ہے عباس سوار تھا ہے اگوں گھوڑا ہے پچھو بی بی ہیں جی میں کہیں گھروں جنازہ ٹر دے غازی دا گھوڑا ہی میں ودہ ٹر دے بابا ہک ایک بی بی نال سرکار عباس تا ہک ایک ود ہے تیسرا چکر گھوڑا والا ہے مسوم آگوں والا یہ آدھی ہے جتنا جلدی تھی دائی خیمے چھوڑ
غازي ادھے بہیاں بہر نہیں ونجن دینیاں تو آدھی خیمے چھوڑا دیے چاچا بہیاں تے کڑے دیا کھڑیاں میں بابے دو دے دی کھڑیاں بیا چکر تیرا گھوڑا ولد ہے میرا پیو مر ویسی تیرے بچڑے جی میں بادشاہ دا سلام کیتا میدان چار حملے کیتے چار حملے تو بعد دریا اچ گھوڑا لہایا بابا جڑے سوار بیٹھے ہو جتا عالم پاک نسب ایتھوں مشق بھریے مشق بھر کے گھوڑا بہران دے سجا ہتھ گھوڑے دی گردن تے رکھیا دن جڑی میں مشق بھریے میں کو زندگی تو پیاری میری 32 سال دی حسرت دا نام ایا مشق بابا جی چھواں امام آدھے غازی او مظلوم ہے جن دی زندگی دی کوئی حسرت پوری نہیں تھی تو سن تے چپ کر گئے ہو چھواں آدھے غازی او مظلوم ہے جڑا جنت دی بے قرار ہے دعائیں منگ دے 12ویں دے ظہور دیاں کڈن آسیں میں تیری فوج دا جرنل بن کے بابے علی ذوالفقار ہتھے نپ کے مسلماناں کول ہکا گل پچھنی اے کیڑے جرم وچ بازار پھرائی نے یار تہاڈے بچڑے جیون تساں وسو میدان دی کی حالت اے شمر علیہ لعنہ وال عذاب عمر ابن سعد ان لالتیاں اعلان کیتا ہے بشک بخریت لگی گئی اسا جنگ ہر گئے غازی جت گیا خیمہ دی کیڑی حالت ہے بابا جی سوار بیٹھے ہو 7ویں کنات دے اندر آلیا دا خیمہ سارے پردہ دار اتھائیں اکٹھے تھی گئے ہر کہیں دی دید بی بی تے بی بی چپ 7ویں کنات دے بہر ڈپٹی جناب فضا سلام اللہ علیہ دی آلی دی نگاہ فضا تے فضا چپ دوجھے ٹبے تے بزرگا بادشاہ حسین جناب فضا دی نگاہ شہنشاہ تے پیو اکبر دا چپ بادشاہ حسین دی نگاہ علم تے علما علی چپ صاحب مقاتل لکھ دینی تھے 83-84 یتیم خالی جامن پانی پانی مسوم آدھی کھڑی گھن آیا تھا اصغر تو پہلے لے سا بابا جی حسین دی حالت لکھی ہے علماء آستینہ الٹی ہوئیں گربان چاہ کے امامہ گالی چے زلفاں پریشان ہیں ہک ہتھ اتھائیں ہک اتھائیں جڑے پاسے علم دا فرہ فرہ جھک دے حسین جھک ویندے حسین دی نگاہ دا مرکز بنا ہوئے علم عباس اچانک بادشاہ فرمائے میں صدقے تھی ماں تو تنہ پیا روندا شاید گرمی ہے غازی حکوا دھن جن تو حسین صدقے ودا تھی دے با مسومہ تو جام ڈھٹھے پیو دا دامن نپس بابا غریب انج ڈٹھے اینو دامن نپس غریب انج ڈٹھے 11 دفعہ بابا سڈس نہیں بولا دوویں ہتھ قدمہ تو لا کے ادھی میرے نال جو نیوے ہلین دے چاچا نول سی چپ کر گئے ہو سیدہ دے او ولے نولے تیرا بھرا تا بچبو سی بچاں کو آدھی جام سٹو دست دعا بلند کرو منگو دعا شالا چاچا خیری ولے چاچے نال کوئی اوج ڈھک بن دیئے بچدا بابا ہی نہیں اجڑ دے سارے پے ہیں میں بسم اللہ کراں بڑے سونے آسو آ گئے میرے حصے دے شبیر بابا دوجی دفعہ ٹھڈا صابر ہے میں صدقے تھی پو شبیر کرمار کیا دے اوکھا ودا لہن رو میں زندگی دا پتہ نہیں دھیر میں ات قدمہ چلا کیا دیے بابا کون دھیاں دے پردے ہونی حسین آدھے تیرا ماس کی خیمے لاون والا پردے بنا والا نوکر سنا والا کھوت لئی قدم چلا کیا دیے بابا میں کچھ چاچا دکھا شالا وسو حسین دے میری دھی میں تنو چاہتا دسے دیرے کی پہ مرن میں اللہ گواہ چنی اوٹا لے جدا دھی جتھے کوئی تیر کوئی نیزا کوئی تلوار ایک بید پاس لے جدر ماروں
واہ واہ دھیرے دی پئی ایک ظالم وار کیتا جڑے سوار بیٹھے ہو سجا بازو کلام مشک دے تسمیں کھبے بازی پاک یاد فان علی اصغر لسد کا بے ظالم وار کیتا کھبا بازو کلام مشک دے تسمیں موج پاک یاد فان حسین دی دھیدہ صدقہ جڑے میرو دے دے پہ ایک ظالم تیر مارے جڑا سجیا کھج لگ گئے خاوی چپ کر گئے اور مل دی نسل تباہ ہوئے تیر مارا جڑا مشک کھج لگ گئے بابا پانی لڑھائے میں آدھران پانی نہیں ہے غازی دی بتی سال دی محنت لڑھی ہے اکر مار کے دے گھوڑا بھاج نہیں ہے میری آسمک گئی ہے میں بسم اللہ کراں بابا تھوڑا آواز کھول بھائی سونے رنے ہوئے ایک ظالمے جے لوہے دا گرز مارے بابا پاک پیشانی اچ گرز لگے گرز لگنا غازی جی چھوڑنا شروع کیتی حسین مٹی تے بانا شروع کی لے دھی داڑی چمکیا دیو جانے میں دا مرد تے مر ونے اپنے کو سر چا سیدا دے اوے لے آکھائی جائل پھپھیاں دے وال کھل گئے سیدا دے اوے لے آکھائی جائل بابے دی کمر سونے رونے ہو بھائی سیدہ نکا جیاں ذاکرہ حسین دا جھولی چائی کھڑا منگی کر دعا شالا کہیں دی آس نہ مکے غازی دے لہن نال حسین دی دھی دی آساں بابا مک گئی دنیت قدمہ تلا کیا دی ہون دسا میں کن وجنا ہے سیدہ دے ہون تو اپنے بسم اللہ کرائیں بکل اب شاہ جی علماء لکھے 130 دفعہ جھنین کتنے دفعہ بابا بھرا لالی میں بیٹھے جی میں نمازی بہنین کھبا بازو ودھائے بھرا دا سر جا کے کھبے بازو تے رکھے سے جڑے میشن چلوں دے راں دے بھرا نالی میں ستے جی میں میت سمنے جاڑی چپ گیا دے اکھی بھال میں ڈڈے کھڑ میں غریب میں بسم اللہ آدھے میں ڈڈے میری کمر ترٹ گئی جناب فضا خیام دے درد جھنے علی دی دھی ادھی اماں جھنی کیوں ادھی دردیاں دوہے مر گئے چھوٹی بھین کو دیا اپنا پئی میرا چیا بھرا دوہے مر گئے لی یار تو سونے رو پیو گرمی ہے لیکن میں باندھ پردا لتھا جھال کے گرد پیشانی وچ جھکے جلی آئی علم نشان عباس دی سائن نے وہی ویل کی تخیمیا وچ بڑے خلوص نال سیدہ پوری وچھائی بابا سونے رونے ہو عباس دی سائن نے وہی ویل
جڑا ای ماحول وچ نندر بیٹھے مجلس سنن آئے بیراد پاسڑے کیا دی کھڑیے میں موسنا ما دی موسنا دیا میں دیئے پوری کار منشا جا ساتے بوئے سان ان غازی دے اید کجھ احسان لہا نصیب آلیاں بھینی مرنہ نصیب آلیاں کفن بھیرا دین دن بوئے سان ان غازی دے اید کجھ احسان ہوندیاں بابا نصیب آلیاں جنہ بھینی کو کفن بھیرا دین دن بوئے سان ان غازی دے اید کجھ احسان بی بی آدیا دیگر والا والوٹ گھن سے ہم شیر دی جھال دعا جا میں اپنی چادر دے دی ہاں تو ابا سدا کفان کسی ہے غربت جدہ لاش ابا چم ویر دی مس شبیر یا کہ تیری موت لے Oh.
سرکار حسینی کا علمدار کہاں ہے اے شام غریباں اے ہان جناب